ڪراچي جا جيڪي اختيار آهن سي مرڪز جي حوالي ڪيا وڃن ته انهيء معنيٰ اها ٿي ته ڄڻ ڪو اسان جي سسي پسي، سسي لاهڻ جي چڪر ۾ ٿي ۽ ٻيو اسان کان حق حاڪميت ڦري ويندي، ٽيون اسان کي ڪارڊ به ٺهرائڻا پوندا، ٺٽي کان آيا آهيون. سو ان حوالي سان اسان وڏي هڪڙي ريلي ڪڍي، تمام وڏي ريلي، تمام وڏو ماڻهو منهنجي سڏ تي آيو ۽ وڏي ريلي هئي، رمناٿ به خطاب ڪيو ۽ ٻين سالگرهه کي خبر ڪونهي مان پاڻ اچي ويس. اسان پنهنجي ڪربلا کي پنجويهين سالگرهه مبارڪ ڏيون ٿا ۽ هي نوجوان جيڪو آهي باصلاحيت آهي ۽ بااصول ماڻهو آهي ۽ خوش طبيعت ماڻهو آهي. هن لاء سائين هڪڙو ملاح صاحب گڏ هوندو آهي، مون کي بزرگ جو نالو نٿو اچي. علي حسن. سائين علي حسن هن سان گڏ وقار سان ڪچهري ڪندا آهيون. پوء وقار مون کي منهنجي ڳالهه ڪري ڇڏي، مان علي حسن کي چيو علي حسن چڙي به خوش به ٿئي. اسان هن کي ان لاء اها ڳالهه نه ڪندا آهيون ته چڙي وڃي پر خوش ٿئي. ته مون کي ڏاڍي دلي خوشي ٿي. منهنجي سڄي شلوا کي خوشي ٿي ته اسان جي ننڍڙي جي سالگرهه ملهائي وئي. جن جن دوستن ملهائي انهن سڀني جو اسان ٿورائتا آهيون. اسان وقار رڳو ڪنهن دوست مون کي چيو ته توهان سياري ۾ ۽ اونهاري ۾ ڪهڙو فرق سمجهو ٿا ته سيارو ڪهڙي شيء آهي ۽ اونهارو ڪهڙي شيء آهي ته مون چيو سياري ۾ اونهاري ۾ مون کي فرق نظر نٿو اچي. چيائين سائين ڇو ڀلا؟ مون چيو ان ڪري ته مارشل لا هجي توڙي جمهوريت هجي جڏهن منهنجي وطن سنڌ تي ڏکيو وقت ايندو ته اسان پنهنجا سر کڻي اڳيان بيهنداسين پوء سر ڪٽجي ويو ته به خير آهي بچي ويو ته به خير آهي. ان ڪري مون کي جيڪا آهن موسمن ۾ فرق نٿو اچي نظر. گهڻا ماڻهو چوندا آهن مارشل لا آهي هاڻي ڇا ڪيون؟ مارشل لا ڇا آهي مارشل لا؟ وڌ ۾ وڌ جيل. ٻيو ڇا هڪڙي گولي. پوء ته اسان کي ائين به اچڻو آهي. توهان کي خبر آهي منهنجو وطن منهنجي سنڌ نوح عليه السلام جي زماني کان هئي. نوح عليه السلام جي زماني کان ٻه ملڪ ها، هڪڙي هند هئي ۽ ٻي منهنجي سهڻي سنڌ هئي. انهن مان جنم وٺندا وٺندا اچون پيا. پوء ڪڏهن پاڻ ڏانهن اسان کي کنيو وڃي ٿي، وري جنم ڏئي ٿي، وري اسين اچون ٿا. هن دفعي سنڌ اسان کي دانهن پئي ڏئي باضمير ماڻهن کي، بابا هاڻي مان پوڙهي ٿي وئي آهيان، هي مڇ سڀ مون کي ڦريا بيٺا آهن. لطيف سائين جو ڏاڍو سٺو شعر پڙهيو، مون کي سڄو نٿو اچي، اڌ ٿو اچي. اچي ڪنگ پيا ته ڪينجهر کڻي ڪن ڪيو. جي نيمڪ حرام، اهي روحاني اولاد الطاف جا، جي مان ٿو چوان ته اهي ماڻهو انڊيا جا ايجنٽ آهن، انڊيا چاهي ٿي ته پاڪستان ڊهي. اهي به چاهين ٿا پاڪستان ٺهي ان ڪري اسان انهن کي ٻڌائڻ ٿا گهرون پاڪستان اسان جي وڏن ٺاهيو هو قائد اعظم ٺاهيو هو ته قائد اعظم منهنجو سنڌي هو جهرڪن جو جيڪڏهن ايٽمي پلانٽ آيو ته منهنجو سنڌي هو لاڙڪاڻي جو ذوالفقار علي ڀٽو جيڪڏهن قرارداد پاس ڪئي سائين جيمس هو هنن جي پيء ٺاهيو هي ته لڏڻ ۾ روئڻ ۾ پورا ها ۽ هاڻي وري مان آيا آهن ٽانڊي کان ته بورچي ٿي ٿا ويهن بورچي ٿيڻ نه ڇڏنداسين هوشياري وٺو مري نه ويا آهيون ۽ اسان کي موقعو ملي ويو جو اسان وقار ملاح جي سالگرهه ۾ شريڪ ٿياسين ۽ اسان کي ڳالهائڻ جا ٻه لفظن جي اسان کي اجازت ملي وئي ۽ ڏاڍي خوشي جي ڳالهه ٿي ته وري به اسين وقار ملاح کي مبارڪون ڏيون ٿا ۽ هيئن کڻي چئجي سڀني دوستن لاء جيڪي ڪم ڪن ٿا مان ذات لاء نٿو چوان کرڪڻا لاهي سک نه ستا ڪڏهن. پوء اوسيئڙو آهي ۽ کاهوڙيء کي پنڌ جو. واه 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 لطيف. هر باضمير ماڻهو پنهنجي ڌرتيء کي بچائڻ لاء اوسيئڙو رکيو ويٺو آهي. اوسيئڙو آهي ۽ کاهوڙيء کي پنڌ جو. سائين چئو ته هڪڙو لطيف جو ڊگهو سارو شعر آهي ٻڌائي ڇڏ نه توهان جي مرضي. ٻڌاء ٻڌاء بسم الله بسم الله. موٽي موٽي مانڊاڻ جي واري ڪئين وار وڄون وسڻ آيون. چوڏس ۽ چوڌار، ڪي اٿي ويون استنبول ڏي، ڪي مڙيون مغرب پار، ڪي چمڪي ويون چين تي، ڪي لهن سمرقند سار، ڪي رمي ويون روم تي، ڪي ڪابل ڪي قنڌار، ڪي دهلي ڪي دکن ته گڙن مٿي گجنار، ڪي جنبي جيسر مير تان، ڪين بيڪانير بڪار، ڪن ڀيڄ ڀڄايو، ڪي ڍٽ مٿي ڍار، ڪي اچي عمر ڪوٽ ۾، وسايون ولهار. پوء سائين سدائين ڪرين سنڌ مٿي سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. موري مورڙ جو هڪ ننڍو ننڍو بيت آ، هڪ ٿورو منهنجو به آهي پوء بس. هي آهي. جھٻا پائي جھول ۾، جھٻا پائي لطيف سائين چيو، جھٻا پائي جھول ۾، اهي نه مردا مڇ. صبردار سموٽ سموٽ لاء رائو رنگين رڇ. هي هاڙهو هاڙهو حرم هي هاڙهو ڇارو ۽ ڇڇ اوڙاهه آگاهه ٿيو. منهنجو شعر هي آهي ته متان سمجهي مڇ هتي آهي اڇون پاڻي اڇ هتي رهندا مير ملاح جيڪي وڏا وجهندا رڇ جوشيو جي ماري توکي مڇ. ڪڙهان ٿي هڪ هن سمنڊ مان توهان سڀني جون مهربانيون وري توهان کي مبارڪون هجن نعره شلوا جيئي شلوا ساٿي توهان جون مهربانيون thank you very much.